Islamabad police chairman P T I barrister Gohar کي آزاد ڪري ڇڏيو. بئريسٽر گوهر کي ٿاڻي سنگجاني ڪيس مان ڊسچارج ڪيو ويو. دهشتگردي جي خاتمي واري عدالت شعيب شاهين کي جڊيشل رمانڊ تي جيل موڪلي ڇڏيو. جج ابوالحسنات ذوالقرنين شعيب شاهين کي جسماني رمانڊ تي موڪلي ڇڏيو. اسلام آباد پوليس پنجن ڏينهن جي جسماني رمانڊ جي استدعا ڪري ڇڏي. گرفتار پي ٽي آء اڳواڻ شير افضل مروت ۽ شيخ وقاص اڪرم عدالت ۾ پيش ڪيو ويو. P T I M N A Maulana Naseem ur Rehman ۽ Ahmed Chattha کي به عدالت ۾ پيش ڪيو ويو. سنڌ اسيمبلي ۾ ڪي اليڪٽرڪ جو لائسنس رد ڪرڻ ۽ ڪي اليڪٽرڪ کي قومي ملڪيت ۾ وٺڻ بابت ٺهراء اتفاق راء سان منظور. پي ٽي آء جي حمايت يافته اميدوار پاران پيش ڪيل ٺهراء جي پيپلز پارٽي به حمايت ڪري ڇڏي. سنڌ اسيمبلي جي 11 رڪني خصوصي ڪميٽي جوڙي حيسڪو، ڪي اليڪٽرڪ ۽ سيپڪو اختيارين کي طلب ڪري کانئن پڇاڻو ڪيو ويندو. صوبائي گهرو وزير ضياء لنجار جو چوڻ آهي ته ڪي اليڪٽرڪ ڪراچي جي شهرين جي زندگي عذاب بڻائي ڇڏي آهي. برساتن بعد سنڌ ۾ نقصان ۽ امدادي ڪارروايون نه ٿيڻ بابت ٺهراء رد تنزيلا قمبراڻي سعديه جاويد جي پيش ڪيل ٺهراء جي حمايت ڪندي چيو ته سياسي تنظيمون پنهنجي ورڪرن کي عورتن جو احترام ڪرڻ سيکارين ٿيون. मेरी समझ से बाला है कि इस तरह की कार्रवाई शुरू क्यों की जाती है। इस वक्त जो मुआहदा फ्लोट किया जा रहा है, या तो ये ट्रायल बलून है जिसको मैं कहती हूँ कि हम सब मुस्तरद करते हैं। سنڌ ۾ پاڻي جي کوٽ آهي جنهن کي وفاق طرفان نظرانداز ڪيو پيو وڃي. سينيٽر شيري رحمان جو سينيٽ اجلاس کي خطاب، چيائين ارسا ايڪٽ ۾ ترميم سان چيئرمين ارسا وفاقي حڪومت جو ملازم بڻجي ويندو. Peoples party M N A Asifa Bhutto Zardari پاران قومي اسيمبلي ۾ يوٽيلٽي اسٽورز بند ڪرڻ بابت ڌيان ڇڪايو نوٽيس، چيائين يوٽيلٽي اسٽورز بند ڪرڻ تي هزارين ملازم بيروزگار ٿي ويندا. وفاقي وزير رانا تنوير ترديد ڪندي چيو ته يوٽيلٽي اسٽورز بند نه ڪيا ويندا. پارليامينٽ جي احاطي مان گرفتار ڪيل پي ٽي آء جي ايم اين ايز کي آزاد ڪرڻ جو حڪم، I G Islamabad ۽ S S P operations قومي اسيمبلي جي اسپيڪر جي چيمبر ۾ پيش، اسپيڪر سردار اياز صادق پاران گرفتارين تي ڪاوڙ جو اظهار، معاملي جي انڪوائري رپورٽ پيش ڪرڻ جو حڪم، اسپيڪر جي صدارت هيٺ پارلياماني پارٽين جي اڳواڻن جو اجلاس، گذريل رات پيش آيل واقعي تي پارلياماني اڳواڻن سان مشاورت، اسپيڪر پارليامينٽ جي داخلي ۽ خارجي رستن جون فوٽيجز گهرائي ورتيون، پي ٽي آء اڳواڻ علي محمد خان به واقعي بعد فوٽيجز اسپيڪر حوالي ڪري ڇڏيا، اسپيڪر جو چوڻ آهي ته گذريل رات جيڪو ڪجهه ٿيو ان کي پارليامينٽ تي ٽيون ڀيرو حملو سمجهيو ٿي، پارليامينٽ جي گيٽ جون تصويرون ۽ وڊيوز گهرايون آهن، يقيني طور تي ايڪشن ورتو ويندو. قومي اسيمبلي ۾ وفاقي راڄڌاني جي صورتحال جو پڙاڏو، نون ليگ توڙي اتحادي ميمبرن جي پي ٽي آء تي ڇتي تنقيد، رانا تنوير حسين جو چوڻ آهي ته پي ٽي آء پاڪستان جي سلامتي تي حملو ڪيو، محمود خان اچڪزئي جي ڳالهين تي حيران آهي، فاشسٽ جو ساٿ ڏيندڙن کي جمهوريت جو نالو کڻڻ تي شرم اچڻ گهرجي. خواجه آصف جو چوڻ آهي ته آچر تي پاڪستان جي وجود کي چئلينج ڪيو ويو، جلسي ۾ استعمال ٿيل لفظ ڪنهن به صورت ۾ قبولڻ جوڳا ناهن. مصطفيٰ ڪمال چيو ته ڪالهوڪي واقعي جي مذمت ڪن ٿا، زهر پوکڻ سان زهر ئي ملندو. رانا تنوير حسين جي تقرير دوران ايوان ۾ اپوزيشن ميمبرن جو گوڙ. پارليامينٽ ميمبرن کي دروازي تي گرفتار ڪيو ويو، باقي ڇا بچيو، اهو پارليامينٽ ۽ آئين تي حملو آهي، اسپيڪر جي سنجيدگيء سان انڪوائري ڪرڻي پوندي، جيڪڏهن ڪارروائي نه ڪئي وئي ته اهو سلسلو رڪجي نه سگهندو، P P M N A Syed Naveed Qamar جو قومي اسيمبلي ۾ خطاب. وفاقي گهرو وزير محسن نقوي جو چوڻ آهي ته پاڪستان کي دهشتگرد گروهن کان ڇوٽڪارو ڏيارڻ جو وقت اچي ويو آهي، دهشتگردي هر روپ ۾ مذمت لائق آهي، دهشتگردي خلاف قومي ڌارا پاڪستان جو آواز آهي، دهشتگردي کي منهن ڏيڻ لاء سڀني کي متحد ٿيڻو پوندو، وفاقي گهرو وزير محسن نقوي جي A N P senator Aimal Wali Khan سان ملاقات، ڪي پي ۾ امن و امان جي صورتحال تي خيالن جي ڏي وٺ. آمريڪي دٻاء، ايران پائيپ لائين معاهدو پورو ڪرڻ نه پيو ڏي، بچاء واري وزير جو اعتراف. خواجه آصف جو چوڻ آهي ته پاڪ ايران گيس لائين معاهدو پاڪستان جي بقا جو معاملو آهي، هو 18 ارب ڊالر ڪٿان ڏيندا؟ موجوده مالي حالتن ۾ هو 18 ملين به نٿا ڏئي سگهن. آمريڪا سان ڊپلوميسي ڪئي وڃي ته اهو معاهدو مڪمل ڪري. سينيٽ چيئرمين توشاخانه ريفرنس ۾ نيب جي اختيار جو دائرو چئلينج ڪري ڇڏيو. احتساب عدالت يوسف رضا گيلاني جي درخواست تي نيب کي نوٽيس جاري ڪري ڇڏيا. ٻڌڻي 26 سيپٽمبر تائين ملتوي. نيب آگاهه ڪري ته توشاخانه ڪيس ان جي اختيارن جي دائري ۾ آهي يا نه. عدالت جو حڪم. يوسف رضا گيلاني جي وڪيل جو چوڻ آهي ته نيب ترميمون بحال ٿيڻ کانپوء احتساب عدالت ۽ نيب جي اختيارن جو دائرو ختم ٿي ويو آهي. इनको ये भी पता नहीं कि इनके उमर अयूब साहब और गौर साहब वो इस वक्त सहाफियों से माफिया मांग रहे हैं, माफिया मांगते फिर रहे हैं कि जी हम माफी मांगते हैं कि हमारे चीफ मिनिस्टर ने एक बहुत ही घटिया बात की है। और अभी तो इनको बाल भी बांका नहीं हुआ। कितना टाइम हो गया इसको घड़ी चोर को अंदर जाते हुए, कितना टाइम हुआ? 1 साल भी नहीं हुआ ना अभी, ऐसा 1 साल हुआ होगा। यहाँ पे 12-12 साल मोहतरम आसिफ अली जरदारी साहब ने जेल काटी है। इमरान खान पाकिस्तान सां मुखल न आहे, इन शख़्स खे रुॻो कुर्सीअ सां प्यार आहे। IMF खे ख़त लिखी मुल्क जो ॾीवालो कढण जी कोशिश कई वई। सीनियर सूबाई वज़ीर शर्जील इनाम मेमण जो सिंध असेंबली में ख़िताब। चयाईं इमरान खान जो इक़्तिदार में अचण मुल्क ख़िलाफ़ आलमी साज़िश हुई। मक़बूलियत हूंदी त छा तव्हां 9 में जहिड़ा सानिया कंदा ऐं कानून खां आजा हूंदा? छा जेको मक़बूल हुजे उनखे समूरा ॾोह माफ़ आहिनि? सिंध सरकार मंशियात जी तयारी में इस्तेमाल थींदड़ शयुनि जे विकिरे ते पाबंदी लॻाए छॾी। सिंध जे सीनियर वज़ीर शर्जील इनाम मेमण जी हिदायत ते मंशियात जे तयारी में इस्तेमाल थींदड़ शयुनि जे विकिरे ते पाबंदी लॻाए कलम 144 लागू कयो वियो। शर्जील मेमण जो चवणु आहे त पाबंदी सिंध में मंशियात जे इस्तेमाल ख़िलाफ़ जारी जंग जो अहम क़दम आहे। अहिड़नि शयुनि जो विकिरो रोकणु आहे जेकी शयूं मंशियात जी तयारी में इस्तेमाल थियनि थियूं। ऐं सिंध जे ज़राई साइंसदाननि वधीक उपत ॾींदड़ फसलनि जे जिन्सनि जा नवां क़िस्म ईजाद करे वरिता। सिंध सरकार वोणनि, कणिक, सरह ऐं ॿेरनि जे 12 नए ज़राई ॿिजनि जे वारंटीज़ जी मंज़ूरी ॾेई छॾी। ज़राअत वारे वज़ीर मोहम्मद बख़्श महर जी सदारत हेठि सीड काउंसिल जो 36वां इजलास। पंजाब खां आयल सारियुनि जे ॿिज सबबि सिंध जे आबादगारनि खे लखें रुपयनि जो नुक़सान वारे मामले जी इंक्वायरी जो फ़ैसिलो। सूबाई वज़ीर लाॻापियल अमलदारनि खे जांच जी हिदायत करे छॾी।